التمرين الثالث. Mets les verbes ou temps indiqués à la forme active ou passive. En Afrique noire, في القارة السوداء, les éléphants, الفيلة, chasser au présent, le verbe chasser au présent, pour les voir de leur défense. العاج الذي يكون في مقدمة الفيل. هنا الفيل، هذا العاج يصطادون الفيلة لينزعوا منهم العاج. هذا هو العاج، الأسنان الأمامية للفيل، العاج عند الفيل. En Afrique noire, في القارة السوداء, les éléphants sont chassés pour les voir de leur défense. في القارة السوداء الفيلة يصطادون من أجل العاج الذي في مقدمتهم، الذي يدافعون به، أسنان الدفاعية. تستطيع أن تكتب conjugaison du verbe chasser à la voix passive. تجدهم ils sont chassés. Du touriste accusé à l'imparfait, du vol de 2 pièces archéologiques. سياح متهمون بسرقة قطعتين أثريتين. القطعة الأثرية archéologique. نكتب هنا archéologique. هذم السياح مثلا عند أهرامات مصر، يذهب السياح، ولا مثلا هنا في الجزائر في تيمقاد، يذهب السياح للتنقيب على الآثار ويسرقون. إذن des touristes accusés à l'imparfait du vol de 2 pièces archéologiques. هذه أخرى كما سنتراك archéologique. Des touristes étant accusés du vol de pièces archéologiques. هنا مكتوبة de 2 pièces وهنا مكتوبة 2 pièces. تقدر تزيد هذه de 2 pièces archéologiques. 3 personnes, 3 أشخاص, être à l'imparfait. 3 personnes, 3 أشخاص, être à l'imparfait, en possession de 30 kilos de kiff traité. 3 أشخاص بحوزتهم 30 كيلوغرام من الكيف المعالج. الكيف المعالج تمسكه الشرطة. 3 أشخاص، هذوما 1 2 3، هذوم عندهم 30 كيلو من الكيف المعالج. يعني خلوني نقول حاجة، يعني الأمثلة كلها على السرقة وعلى لا دروغ وعلى هنا سرقة العاج، وهنا سرقة القطع الأثرية، وهنا الكيف. مش عارف أنا الفقرة هذه عندها علاقة بالدرس ولا أمثلة عوجة. ما عرفوش يجيبوا أمثلة زعما خلاص الأمثلة الزينة باش يديروا أمثلة كيما هذه. مانيش عارف إذا كان الفقرة هي الآفات الاجتماعية ولا مانيش عارف إذا كانت أمثلة مقصودة. أما إذا كانت أمثلة فقط، أمثلة فاشلة لم تعجبني الأمثلة. هناك أمثلة أجمل وكلمات، يعني هنا سرقة العاج، وهنا سرقة الآثار، وهنا الكيف. يعني أمثلة كلها صامتة وتاع غش وتاع سرقة وتاع الأشرار. مانيش عارف، بالك المحور هو اللي يسمح بهذه الأمثلة. المهم 3 personnes être à l'imparfait en possession de 30 kilos de kiff
traité. 3 personnes étant en possession de 30 kg de kif traité. Les auteurs زيد حتى هذه على السرقة. Les auteurs du cambriolage présentés au futur simple au tribunal. cambriolage هو السطو، au tribunal هي المحكمة. Les victimes du cambriolage، victimes هي الجرائم، seront présentées au tribunal. المعتدين بالسطو يمثلون أمام المحكمة. seront présentés. إذا فهمنا هنايا présenter au futur simple في la voie passive ولا active حنا نقولوا seront présentés. كذلك l'accusé emprisonné au passé composé pour 5 ans. L'accusé est emprisonné pour 5 ans. المتهم مدان ب5 سنوات. الأمثلة كلها على الشر. هنا سرقة آثار، هنا سرقة العاش، وهنا سرقة الآثار، وهنا على الكيف، وهنا على السطو، وهنا على لاكوزي المتهم ب5 سنوات سجن. إذا لست أدري في المحور هذا إذا كانت هذه الأمثلة مقصودة تخدم المحور أو لا، لأن عندنا في العربية الآفات الاجتماعية، ربما هذا المحور مقصود هذه الأمثلة. أما إذا كانت أمثلة من أجل الأمثلة فالأمثلة كلها لم تعجبني، هناك أمثلة أجمل. إذا الخلاصة هي هذه، والورقة هذه أسفل الفيديو.